السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ سوال اخذ کہ علماء کیا پریشانیاں گئی یہ کہ یم ارتگال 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 سے پٹھ ونان تو پران یہ لکھمت ایک دم لکھمت بیک سہ ون دان یعنی یہ کیا پرابلم یمن بنیادی اثرات اندر سعودی عرب کتان حکومت بچاؤن تو یم دبان اسلامی تاریخ کرو مسخ توان ات پرموٹ گھن باقی لیوکھمت کہ مولوی ہسا کور دینس کتان یعنی تبدیلی اور ام تبدیلی سیت ہسا گو یہ کہ یم بہران یہ وننس ام موجود کہین تو اللہ کل حال تو اس سوال کی یم تان لیوکھمت کہ یم کیا ات پہ کت کر علما کیا ات پہ کت کر تو یہ کیا دلیل ات پہ اتھ دمو جواب کی سا نقطن اندر اللہ تعالیٰ دین اس سارن ہدایت یمن ونن والن تھی یم زن لکھان بے کار خیر سمجھان ات اندر جہاد سمجھان علماء امتس خلاف یمت دین اللہ تعالیٰ رود ہدایت اس دین رود ہدایت ات وچو گڈنک چیز اس ارتگال ارتگال کیا یہ ڈرامہ اخ گڈ ون تو یہ فن اخ فن یعنی ات کن فن تیت ناول باقی چیز اور الحمد للہ پان یعنی ام لٹریچر سٹوڈنٹ اس پتہ ڈرامہ اس زن آسان اخ فکشنل ریپرزنٹیشن آسان ڈائلاگوز ہند ذریعہ پتہ ایکشن وغیرہ اندر کر تو پہ تم قسم آسان چاہے کامیڈی ڈرامہ آس چاہے ٹریجڈی ڈرامہ آس یا ٹریجڈی کامیڈی ڈرامہ آس اور اتر یعنی پتہ آسان سینٹرل آئیڈیا اندر ات اندر آسان اور یت ارتگول ڈرامہ اندر اخ سینٹرل آئیڈیا کہ اسلامی خلافت کت کن گئی قائم یس زن یہ ارتگول اس یہ یعنی مول اس زن گڈنک اس عثمانی خلافت عثمان تہد گڈنک اس زن اس تم سن مول اور یہ اس فاؤنڈر ام عثمانی خلافت تو ات اندر پتہ ڈرامہ اندر آسان اس وچان ڈرامہ اس زن کھانا بناوت ات بنیادی ضرورت آسان کی یعنی ایلیمنٹس ہم وچو اور یہ ڈرامہ امیک اوریجن آز کی یہ ڈرامہ اس اسلام برہ تہ موجود صحابن ہند زمان برہ تہ موجود دنیا اندر یم زن رومن تت اندر ات پہ گوت یہ یعنی ام اعتبار آمت تور پہ یہ زیادہ تو سہ چیز ایرسٹول سند زمانس اندر پتہ توے وچنے ایرسٹول سن فلاسفی ڈرامہ اندر زیادہ چلان تم سند تم آئیڈیاز تمو کت کن ووت مثال ات اندر تم چیز پہ دم تم ایلیمنٹس مثال پلاٹ دت تمو کریکٹر دیکھ کریکٹر ات اندر آسان پلاٹ آسان تھاٹ آسان ڈکشن وغیرہ وغیرہ بیسک اندر اخ سینٹرل تھیم آسان اتھے کن سان پلاٹ پتہ یعنی تم اور تم زن ایلیمنٹس تم ایونٹس آرڈرائز یعنی آرڈر وغیرہ تھا تم سیکوینس وغیرہ دن پہ مثال اتھے کن کانفلکٹ آسان یم چیز اندر پتہ اندر پیوان ساؤنڈز کرنے ساؤنڈ افیکٹس پیوان لاگن تم لائٹنگ یا کسٹیوم پیوان میک اپ پیوان کرن گیسچرس پیوان کرن یا اتھے کن لینگویج بلڈ پیوان کرن تم سالم چیز اندر آسان مطلب کہ پتہ تمہیں موجود پیوان واری امیڈمنٹ کرنے چاہے ام آس لکھمت اتی بنومت یہ یعنی کھانا ڈرامہ پن خیال مطابق یا آس ام کھانا ہسٹارکل واقعہ اونمت پتہ آن بنومت تم اعتبار تو پتہ تک اندر یعنی کن پتہ سان چاہے سہ حقیقت پہ مبنی یا مت استن و اگر حقیقت پہ مبنی آس مگر ایکشن ہندس میدانس اندر یعنی یم سات یہ ہاوان پریزنٹ کران پریزنٹ کرنس دوران اندر واریاہ تبدیلی گسان اگر اس مانو کہ یہ عثمانی خلافت تاریخ تہ کران پیش مگر پھر بھی اندر واریاہ زیادہ یعنی یم زن امن امینڈمنٹ پیوان کرن کیازی وہ دپو تھی کار حض وچت ثے کت کن حض ووت ثے اس ونو گڈنتھ یہ ڈرامہ ڈرامہ زانن والن لٹریچر زانن والن یہ کت گڈنتھ معلوم چھن ونن لائق کی یعنی ضرورت کی بیش یہ چیز کہ یہ ڈرامہ آمت کامرشل پرپز خطر بناو کامرشل پرپز مراد گو یہ کوتا حض زین گو ات کیا اس اصل اندر دینس سر یم زینس سر یہ دین خدمت کی تریم چیز وچت کہ دپو ہے مولوین کیا پریشانی گئی یمو کیاز لوگ ات متعلق زیادہ زیادہ ون گڈنکی ونیا اس کہ یہ اس قرآن و سنت یم پیش کران کی ات بلکہ یم اس اک ڈرامہ کران پیش مگر یہ کور امو اسلام کی شکل اندر پیش نمبر اخ اگر اس ونو یمو کر تاریخ پیش اس اندر اسلامی تاریخ علم ساری کھت زیادہ اسلامی تاریخ حفاظت تہ کران یعنی اگر ات اندر غلط ثارن آو تان ثان آو کی یم ات رش کر سمجھان نہ یہ غلط آمت ون ہسٹری غلط آمت پریزنٹ کر امتس اندر گھس خرابی اگر غلط ہسٹری آئی پروموٹ کر گڈنک چیز ام موجود علماء کران ات پہ رد دم کر ام موجود علماء ات پہ رد کہ ات اندر عقیدن پہ ضرب آمت لگانا مثال وحدت الوجود اسلامس اندر کفری عقید اخ صوفین ہند عقید اخ اور یہ ابن عربی زندیق امس متعلق علماء جمع گفیر علماء ہن سہ کافر مرتد اور تم سز خرافات یم زن دینس اندر تم سن فی کن مز خدا فی کن جائے خدا یعنی سوری دنیا اکوئی یعنی اللہ تعالیٰ تم اعتبار سہ تم یہ چیز ونان گو
أمي اعتبارش علماء كرا أفرحن راد كأيدي شرق شساري كود بور لانا سألين پايغمبر آي توحيد كو يمكارن خطر آر درامهاس اندرش شرق تمي اعتبار پرامود غسان ون كأيز كارن علماء أفرحن كات يلزاني هو پرش وانا يش اسلامش خدمت كأيز كارن كات أفرح تريم جي يشي كي يمش وانا كي اسلامي جهاد شا اندر زبردست يما پرامود كارن اس وانو اگر اندر اسلامي جهاد شما زبردست پرامود كارن ابراهيم يمزر امت آس يعني ابراهيم شا عباسي دور آيسي سو شما گولدن پيرد مان گولدن پيرد عباسی پیرڈ اور امروش ایسی یعنی یہ سندر بنان چھ اموی دور تہ سندر چھ گومت زبردست اسلامی یعنی سلطنت چھ پھہلیا مس وری زیاد امروش باقی دور تہ دورس اندر کیا چھن یعنی تہ دب دورک مجاہدین یا تہ دورس اندر کیا آئین یم چیز بناون صحابہ ہند دورس اندر اول ڈرامہ ہیکن تم بنائت کیا تم بروچ اس دنیا اندر یہ موجود مگر تم بنو نہ یہ سوچ لاحقس انسانس یہ اخ پہلو ات اندر پہ امی دورس اندر آو بنانا کی عباسی دورس اندر بنو تمو اسلام کس ناوس پہ ام اعتبار کی پہ دپان تم یہ کرو اسلامی خدمت پہ کھسن ات بوزنس یعنی ثواب اس بیاق چیز تم ونان یعنی جہاد جذبہ گا پید ونو جذبات ہن دنیا گئی اخ امیجنیشن گئی اخ ریئلٹی گئی بیاق اخ انسان یہ گومت امس مسلمان کیا گو ام سات یہ چیز وچان یعنی جذبتی کھانا چیز یہ بہان ات مز پہ اخ خیالیتی دنیا مز بہان امس اتی جذبات مگر بہت کٹس مز بہت جذبات گئی اخ چیز اخ ریئلٹی مدانس اندر یہ بیاق چیز اخ توے یعنی یم سات اخ آئیڈیالجیکل وار اخا کر پہ ترک امنی چیزن اندر کہ بہت بہت کر زبردست ولٹ جذبات پہ آئی بنا جذبتی پھول اموشنل یعنی ونان اموشنلی آئی اس اموشنل پھول آئی بنانا اور اموشنلی آئی بلیک میل کرنا ام پہ یعنی ام اعتبار بیوقوف آئی بنانا اموشنلی تو پہ تمن اموشنل ہز بنیاد پہ پہ نبر نیران ریئلٹی اندر ہاں کہین کر یہ بیاق چیز اخ گو امیجنیشن اخ ریئلٹی بیاخ ام پہ بیاق چیز اندر سہ گو کہ علماء یہ زانان کہ اندر جہری تصور آمت علماء یہ زانان کہ تر اندر کم کم ضوابط کم کم آداب کی کتاب الجہاد وغیرہ زیادہ موجود تم زیادہ تمہیں پران زن تمک احادیث آن زبانی یاد تمک متن آن یاد سند آن یاد اور تمن ہن مختلف کتاب آن یاد تم کرنا کت ات متعلق اد کر عام انسان یمس نت یعنی دین کیا گو اسلام کیا گو سر کت ات متعلق کن ہو کر کت یہ ضروری کتھا یل سہ وچ ات اندر غلطی گا سہ کر تم اعتبار تر کت ات متعلق اتھے کن بیا کہ باقی ونان دپان ہپری گنہچ فلم فلمن پہ ونان کہین یہ گڈن امی جہالت ات پہ سالم ونان دنیاک لوک یہ حرام ایون کہ کافر تنان کہ یہ جائز کہین مسلمان سالم مسلمان اے ٹو زیڈ ونان فلم وغیرہ یہ سا جائز کہین یہ سالم ونان مگر مسل یہ سالم اگر کھا وچ سران سوری سوری وچان سہ گناہ زنت کران سران گناہ مگر تمہیں احساس آسان گنہک یتنس مسل یہ دپان یتھے بہ یہ وچ مے ثواب کھسان وارہ وون تہ دوپک اچھا کھسان ثواب اتھ کن مثال تہ گوڈے وچھ مے کہ یہ نا کی سکور یہ سوال سوزک دوپک اتھ کن اول علمن کیا یہ چیز گھسان تو ام اعتبار بیچ لکھان کہ اچھا ثواب ملان گا ثواب چھ نیت یلی زائن کا انسان یہ غلط بیچ اندر بیاخ پرابلم یہ اسلام کر پروموٹ کی گھس تھو یاد یہ کر ترکش کلچر پروموٹ تہذیب کس ناؤ بعض لوگ ونان یہ کر اسلامی تہذیب پروموٹ اسلامی تہذیب بہ ون ات اسلامی تہذیب نہ کی بلکہ ترکش تہذیب کر پروموٹ نمبر زوفی تہذیب کر پروموٹ صوفی تہذیب ترکش تہذیب ات اگر وچو تھی لباس پکن تم گر یس کر اندر ہاؤن آمت یا تم یعنی تم طریقس اندر سہ کت کر طریقہ سہ برو کن مخاطبن ہند طریقہ سہ اسلامی کی اور سہ اعتبار توے موجود اندر بیم زن کیریکٹرس ہاؤن سہ یعنی آمت نقل کر ات مجھے گڈنس کہ نقل کرن جائز پہ کت حدس تین جائز پہ یل وچو یہ واتا لوگ پہ پیغمبر سن فلم تہ بنانا پہ بنا اتھے کن یعنی صحابن ہن فلم تہ تم سیود ہا ابو بکر اتھ کن مثال ہمو کافرو کور کرسچنو کیا بنو تمو بنو موسی علیہ السلام ہن فلم موسی علیہ السلام ہو تہ اندر بیان شکل اندر زیچ گونس مس زیوٹ پریشان پت کن وانک گمس مستس اتھے کن بیہ ہو کن بوڈ بڈس لور تلت یعنی مکری آئی لباس لگت تم اعتبار کور تمو سہ پیش کرن کوشش اتھے کن بنو ہمو پہ باقی یم سالم چیز یم اسلامی طور دین کی یہ ون کران اس کیا بناو اور یم پونس زین خطر یہ کران پتہ گھس صبح یہ درواز کھلت اور اندر گسان یم چیز بیچ اتر مثال اختلاط و مرد و زن
مرد زن ہند اختلاط اندر اتھے کن میوزک وغیرہ سہ ڈرامہ اندر آسینی سہ اندر آمت بھرپور کر شرکت برمار ات اندر وحدت الوجود عبادت آمت صوفیان ہندس طریقس پہ کر صوفی زن تہندس طریقس پہ بیس ساروی کھت بوڑ چیز وقت ضیا یہ لہو الحدیث اندر ومن الناس من یشتری لہو الحدیث لیضل عن سبیل اللہ لوکن اندر تم زن لہو الحدیث مول ہوان تاکہ لوکن کرن اللہ تعالی وتہ نشن گمراہ اللہ تعالی ذکر نشن کرن دور یہ لہو الحدیث واضح ات اندر کہین تہ شک لہو الحدیث اندر گھس انسان پیون کہین یعنی زن امس دور کرن اللہ تعالی یاد نشن اکت پنسہ ایپیسوڈ اگر یہ اگر یہ اکت پنسہ آیت یاد کر قرآنس یہ گو زیادہ کی بیے امس یہ وقت باقی چیز کھی اور یہ بی امس انسانس غلط امیج اسلام ذہنس اندر اور باقی زن ریمیننگ اسلام سہ روز امس یعنی ذہن مز نیر امس بی گس امک بوڑ وجہ یہ یعنی یہ تاون اہم چیز اک یاد اگر کھا انسان زبردست یعنی واریہ زیادہ حدیث پیر مگر قرآن پیر نہ کہین علماء اتھ تہ منع کران تم ونان یوت حدیث پارن کہ اک انسان گس پتہ یعنی قرآن نشن ڈلت نت گھس نا اصل انسان کی مگر تم ونان کہ اک انسان گھس نا اکسارس ہن کم کی اتھے کن مثال کھا انسان گھس دپان بہ پر ہو ذکر یہ ذکر یہ ذکر اور یا نعت پر زیادہ نعت پارن ٹھیک اگر اصل آسن مگر شرک وغیرہ آسن نعت پارن تم مگر اگر ام نعت پر یپر قرآن پاران کہین یہ جائز کہین کیاز کہ یہ حجر القرآنس اندر حجر القرآن اندر یل وچان نعت پارن یا باقی چیز تم اگر ات جائے گسن یت جائے یہ ہم کتھ تمہ اعتبار سے انسان بچن اللہ تعالی دین اس ہدایت بیس پہ علماء ملک حسن زون تاون رو اس کرا بیان حسن بصری رحمۃ اللہ لولا العلماء لسار الناس کالبہائم اگر نہ علماء آسن تو لوگ بنان چاروی انسانس پہ عالم متعلق تاون یعنی حسن زون اللہ تعالی دین اس بہتر توفیق یعنی دین سمجھن السلام علیکم.